گیله قصه. این شب قصه زکن قصه. درسی که ببریادبیگیفت گیلکی و گردان اجرا اشرف کریمی. چین و چین جواد اسکری. رشتی گویش ملک. برنامه گیله قصه کانال میان جمع گرفته. سلام عزیزان من. ای دفعه هم خیم ایتا قصه شیرین و آموزنده شماره بگم. نام قصه ایسه درسی که ببریادبیگیفت. ایتا بو ایتا نبو، غیر از خدای مهربان هیچ کس نبو. ایتا جنگل خوش آب و هوا میانی. ایتا ببر زندگی کدی که خیلی باهوش و قوی و زور داشتی. اما ایتا پلدان عیبم داشتی و اون عیبم ام بود که همیشه جنگل حیوانان مسخره کدی و اوشانه که دی خنده کدی و رخش نگفتی. مخصوصا ایتا ضعیف زنبور و ایتا فیل که راشان وقت کند بو و یواش یواش راشویی اوشانه که دی رخشی نگفتی و مسخره کدی. تا ایتا روز حیوانات ببر امره ایجرنه شدی ایتا غاره میانی که خوشانه رو بگردی. اما چون ببر فیل مسخره بکده بو فیل بیرون بیسه و اوشن امره غاره میان نشو. ای دفعی ایتا پلیدان زمین لرزه بما و کوسر سنگانه فکوده و غاره در دبسته بوسته. جا او یکی ببر خیلی قوی بو حیوانات انتظار داشته که ببر لم بشه خضور امره غاره در بازه کنه و اوشانه نجات بده. خلاصه ببر که خستی ایتا خودی نشان بده و حضور حیوانان نشان بده بوشو هر چقدر زور بزه نتنسته کاری بکنه و غاره در بازه کنه. حتی نتنسته ایتا سنگه که خود جا تکم بده. خلاصه ایتا کجا دانه زنبور که اوشانه میانی ایسا بو ایتا فکر بکدی و تون بوشو صخره سنگان شکاف جی بیرون و پرواز بکده بوشو جنگل طرف. زنبور چون دانستی فیل اوشن امره نوشا غاره میانی بگردست تا فیل پیدا بکنه. بگردست جنگل میانی فیل پیدا بکد. ببیده که ایتا درخت جیر استراحت کدن داره. بوشو اون ویرجه و بگفته که حیوانان بوشایدی غاره میانی و زلزله به ما غاره در دبسته و اوشن رو گرفتار و زندانی بوستیدی و نتنید بیرون باید. فیل ایبچه بیسه خوره فکر بکده بگفته خب ببر بو که مرا مسخره بکده بقیه که گناهی نریدی. بازون کجدان زنبور امره رد کفته و فرسه غاره ویرجه و خودش خورتوم امره سنگان ایتا جا غاره در جلو کنار پکشه و حیوانات نجات بده و اوشنم خوشحالی مره جغار بمایدی بیرون.
و از فیل و پیچیدن زنبور تشکر بکنید و بخواستید که اوشن امره دوست ببید. اما آخرین حیوانی که جغار بیرون بمو ببر بود. وقتی که فیل بده که اون نجات بده خیلی خجالت بکشه و فهمسته که چه کار بدی بکنه که اوشن دائم مسخره کدی. بفهمسته که واسه هیچ کس مسخره نکنه و رخشی را نگیره. اون زمان به بعد فقط حیوانات خوبیه ندهی و اوشن امره ایتا خورم دوست منستن رفتار کده. خب عزیزان، تا ایتا هفته دیگر و ایتا قصه دیگر، خدا نگهدار شما. گیله قصه ایتا بهانی که گیلکی بشنویم و گیلکی یاد بگیریم و گیلکی گپ بزنیم. شیمی روزگار خوش.